باشە لەسەر دۆخی دارایی عێراق گفتوگۆکەین میوانێکم هەیە پڕۆفیسۆر دکتۆر ئەحمەد سەفار ئەندامی پێشووی لیژنەی دارایی پەرلەمانی عێراق لە دهۆکەوە لەگەڵمانە. دکتۆر ئەم کاتت باش. ئەم مەترسیانەی کە لەسەر بابەتی بودجە و موچەی فەرمانبەرانی عێراقی بە شێوەیەکی گشتی باسیەکرێت لە شوێنی خۆیایە؟ بەلێ ئەڤ دەمێتە و بینەرێتەوە باش بێت حەقیقەت یەعنی ئەمن خواندنێت دارایی و ئابووری دائیمەن ئەم پێشبەستنێ سەر هندێک داتا و ئەمت بێژنێ معطیات یەعنی کا خواندنا واقعی چییە ڕاستی یەعنی دەمێ سێ ساڵە حکومەتا نوکە یا بەڕێز سودانی چ سیاسەتا ئابووری و دارایی و یا دراویە دروست نەهاتە ئەنجامدان جهێ داخێ حەقیقەت. یعنی ئەگەر ئەم بەحسێ جانبێ ئابووری بکەین، ئابوورا عێراقێ تێتە هژمارتن ئێکش وان کو دبێژنێ ئیقتساد هەش ئابوورەکی زەعیفە لاوازە چونکو پێشبەستنێ لسەر ئێک ژێ دەرد کرد. ئێک کەرتت کرد ئەو ژی کەرتێ نەفتیە تەقریبەن نۆتە سەدێ تەمویلا بودجە عێراقێت کرد و ئەڤە مەترسیە چونکو نەفت دائیمەن بەهایێ نەفتێ تێتە گهوڕین لسەر ئەحداثێ دەولی سەر عەرض و تەلەبی و نەفت بخو کو ئەم بێژین ژێدەرێکی نە بەردەوامە یعنی ڕوژێک دێت نەفت نامینێت عێراقێ نەشیا و ئەوێ حکومەتێ نەشیا ئەوێ خەلەلا هەیکەلی ئەڤات ئیقتسادا عێراقێدا نەشیا چارەسەر بکێت و ئەڤ داهاتێ نەفتێ یێ گەلەک ئبکار بینێت بۆ پێشڤەبرن و لڤلڤاندنا کەرتێت ئابووریێت ڕاستەقینە وەکی زیراعەتێ، سێناعەتێ، تیجارەتێ و هەمی ئەڤ کەرتێ دی. ئەڤە ئێک. لایێ دی ئەم بەحسێ سیاسا مالی بکین. حەقیقەت عێراقێ چ سیاسا مالی بەرچاڤ نینە. یەعنی بودجەکە ئەو بودجە بودجەکی کلاسیکیە، تەقلیدیە و تو وەختی دا مە چەند محاولە کرد ئەم بگهوڕین و برادەرێت مەیت نوکە ژی نەشیان ئەب بودجەت بێژنێ موازەنەت بنوود هندەک جەدوەلن و هەر ساڵ هندە ڕەقەمات کەنە تێدا ساڵ بۆ ساڵێ کورتهینات عەجزێ زێدەت بت بشکلەکی نەیاسایی تەوقیتات دستوری و یەت قانونی نینن پێگیری نینە یەعنی هەر ساڵ بودجەیە گیروت بت جانبێ تەشغیلیێ زێدەت بت خاسەتەن بەندێ مووچە بارێکی گران ساڵ بۆ ساڵ وێت کەفتە سەر ملێ حکومەتێ و تەقریبەن بەندێ مووچەی بتنێ دوو سەر سێش موازەنێت خۆت و ئەڤە مەترسیەکی مەزنە چونکە هەر وەختێک و سەدمەک بەهای نەفتێ بکەڤت فعلەن عێراق نەشێت مووچە بدەت. زۆر باشە دکتۆر، یانی ئێمە بینیمان لە سیاسا نەقدی بکەین جار دێ قەتاعێ مەسرەفی. بەڵێ دکتۆر، لە ساڵانی ڕابردوو بینیمان بودجەی عێراق بۆ سێ ساڵ پەسەند کرا، بەڵام جەنابت دەزانی تا ئێستا بۆ 2025 خشتەکانی بودجە نەچووەتە پەڕلەمانی عێراقەوە، ئەمە چەند کاریگەری لەسەر ئەم بابەتە هەیە؟ ئەکید ئەو نەچوونە خشتەی تەبیعی ئەو دەستپێکی ئەو بوجا سێ ساڵی ئەڤە تشێکی نە دروستە یعنی قانونا ئیدارا مالی نابێژیت بودجە بو سێ ساڵە بودجێ هندە قەواعدێت خوێت هەی قاعداش هەمیا گرنگتر بژنێ قاعدە سەنەویەت الموازنە بودجە هەمی وڵاتێ جیهانێ بو یەک ساڵ تێتە چێکرن بەس مومکنە تو پلانێکی دارایی تو بو سێ ساڵە دەینی ئەو پلانە سێ ساڵی دێ تەجزیئە بت بو سێ ساڵێت بودجێ فە ئەڤە یەعنی هاتە هەلبژارتن بو هندێ داش زەختا پەرلەمانی خلاس بت و هەر ساڵ حکومەت ناچار نەبت کو وی پروژە بودجە ببتە پەرلەمانی و سیاسەت داخل بت فە ئەڤ گیر و بینە بدیتنا من تشتێکی متعمدە چونکو زەحمەت نینە ئەو مەفروضە هەیڤا دە ساڵا چووی 2024 ئەو خشتە چووبانە پەرلەمانی و هاتبانە ڕاستڤەکردن و دەنگل سەردابان کو ئێکی ئێک هاتبا ئەنجامدان یعنی ئەم بێژین ئەنجامدا مەترسیەک مەزن نەبەس سەر مووچێ مووچە خورێت عێراق هەیە سەر وەزعی اقتصادی عێراق هەیە ژبەر وەزعی سیاسی ئێک و وەزعی ئابووری و یێ دراڤی دوو یەعنی عێراقێ کێشەک مەزنێ هەی ات قتاعێ بەنکی یێ مەسرەفی دا ئەو. Kutla neqdî ewa li Iraqê pitirê sed û sed û îhtîmale gehiştiye dûrê 104 105 trilyona dehş sedê tedawulê danîne hemî hatiye texzînkirin xezinkirinê boçî çinku xelkekê bawerî bi qitaê mesrefî nîne ku ewî pareyê bînit bikite di vê qitaê de fe Iraqê muşkîlêt aboriyê teyn muşkîlêt darayiyê teyn muşkîlêt neqdiyê teyn eve Hikûmetê heqîqet çareserî nekiriye. Heta nûke sal bo sal rêja hejariyê zêde dibit, bêkarî zêde dibit û pêşbesib em bêjin kertê giştî mûçexwir wê zêde dibin û eve metirsiyekî mezin e ekîd yanî eger her wextê nefitiş 70 dolara bête xarê mueked dê Iraq kefte qeyranê de û dê bi zehmet Bi Wezareta Darayî û heta bi Banka Merkezî heta ew bişêt ewî ewî kemiya parey peyda kir ku bişêt mûçêt mûçexorêt xwe bidtê. Ji bilî ku mesela em bêjin peywendiyêt wê li gel Kurdistanê yanî eve jî sal bo sal wê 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 xirabtir dibite. Bi rastî pêşbîniyêt me jî yanî yanî ez bi xwe Pêşbînî dikim û înşallah ez xelat jî bim ku sala bêt yan 25 ê baştir nabit ji sala çûyî eger xirabtir nebit. Çunke çi yanî çi plan nîne çi tişt nehatîne kirin ku mirov geşbîn bibit û mirov bêjit ku wellahî dê sala bê salekî baştir bit ji bilî hindê ku wez'ê siyasiyê Iraqê وەزعێکی مەترسیدارە و ئەڤە دێ دکتۆر یانی لە لێدوانی ئەندامانی لیژنەی دارایی پەرلەمانی عێراق ئاماژە بەوە کراوە کە مووچە گرەنتی کراوە و مەترسی لەسەر نییە ئەبێت ئەمە وابێ ینی لە شوێنی خۆیەتی ئەکرێت بڵێن مەترسی لەسەر نییە. یەعنی ئەنزام ئەف لێدوانە چەوە تێنە دان سەر چ ئەساس گەرەنتی کراوە ئەرێ وەڵا عێراق احتیاطیە نەقدیە ئەگەر بچت عێراقش احتیاطی وەرگرت یعنی وەختیدا ئەگەر بیرە جەنابێتە بێت 2020 وەختێ کۆرۆنا و قەیران و نەفت ئەرزان بهاتە بن 20 دلارە ئەرێ وەڵا هات وەزیرێ مالیە دو جارە هات قەر وەرگرتش ژ بانقا مەرکەزی و حەتا تەمویلا مووچە کرد. گەرەنتی کریە ئیحتیمالە بۆ دو سالا ژی ئەگەر بچێت ژ ئیحتیاتیە خوێ نەقدی وەرگرت و ئەو کەمیە زێڕیەو ئەگەر بفروشت. ئەمما ئەگەر تو بی کو وەزعێ یێ ئەم بێجین یێ ئاسایی یێ عێراقێ نا وەڵا چ گەرەنتی نینە و ئەگەر سوبەهی خودێ نەکری عیلاقەت یا عێراقێ گەل ئەمریکە تێک بچت و ڕەئیسی ئەمریکی حیمایە ڕاکرد سەر یعنی داهات عێراقێ نەفتی الفدرالی لە ئەمریکا و هندێک ئەم بێژین عقوبات اقتصادی دەینتە سەر عێراقێ باوەر کە وەزعی عێراقێ دەکەفتە قەیرانێک مەزندا و وی وەختی چ گەرەنتی نینە بوو هەر تشتێکێ ممکنە بشنە احتیاطی بەلێ احتیاطی ژی مەبلەغێکی محددە دێ خلاص بێت و پشتینگە دەچیکە. دکتۆر عێراق لەم وەزعە خراپایە بۆچی تا ئێستا موافقەت ناکات لەسەرەوەی هەرێمی کوردستان نەوت هەناردە بکاتەوە کە بێتە ینی هۆکارێکی باش هاوکارێکی باش بۆ بودجەی عێراق لەم کاتە؟ یەعنی ئەڤ مەسەلا نەفتێ ئەڤە زەڕەرێ ل عێراقێ دکێت وێ ل هەرێمێ دکێت و حەتا ل ترکیە ژی دکێت ک چونکو ئەڤ هەر سێ تەرەفە مشتەرکەن. یەعنی محاوەلاتێ تێنە کرنێ کو چارەسەریەک بووبێ بێتە کرن. بەلێ یاش مبە مایتێ کرنا سیاسی وێ چتە ناف یەعنی مەسەلا کولفێ بێتە حساب کرنێ و ئەو کۆمپانیە ڕینن لگەل سۆمۆ لگەل حکوومەتە هەرێمێ وزارەتە سامانە سروشتی ممکنە حل ببت و ئەڤە یعنی چارەسەرییا بێ دێ کو ئەم بێژین باشیەکێ دێ تە عێراقێ و هەرێمێ ژی بدیتنا من مەسەلا هەرێمێ یعنی حتا ئەم خلاص بین ژ بێ کێشا موچە و ئەف زەڕەرا مەزن موچە خۆرا دکەڤت و زەڕەرێ ل وەزعێ سیکێ دکت و هەیڤانە وەفد چوو وەفد هات و لیستە چوو لیستە هات چارەسەرییا vê بەڕێز ئێک ڕێکە بتنێ ئەو ژی بزڤرن یاسا بودجا گشتی جێبەجێ بکەن ئەف یاسایە سێ چار مادەیە تێدا علاقەتێ ب وەزعێ هەرێمێ گەل بەغدا بە هەی ئەڤە دڤێت هەردوو تەرەف پێگیریێ پێ بکەن و جێبەجێ بکەن کا چ ئیلتیزامات سەر هەرێمێ هەیە چ تەسلیم کرد. Beramber hindê Iraq jî lazim beşa budca herêmê birêkit û herêm jî hikûmeta bêt divêt budca xwe çêkit, dahatê wê şefaf bit, bizanit budcayê teşxîlî çend e, îstîthmarî çend e, çend dahatê nav xwe e, çend ji Bexda bû têt, da bişêt ji vê qeyranê xilas bit û we ev kartêkirina negetîf li bazarê jî neyête kirinê. پرۆفیسۆر دکتۆر ئەحمەد سەفار ئەندامی پێشووی پەرلەمانی عێراق زۆر سپاس بۆ جەنابت.